تربت ءِ دمگ چاہسر ہائی اسکول ءَ سالانہ لیب گوازی ٹورنامنٹ بندات بوتگ۔ دلگوش کنیں سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ تربت ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول چاہسر ءَ سالمی لیب ءُ گوازی ہپتگ بندات بوت۔ بنداتی لیب ءُ گوازی ءِ ہاسیں مہمان پی این پی عوامی ءِ سروک ءُ ایم پی اے سید احسان شاہ ءَ بالا شاٹے جت ءُ بنگیجی کت۔ اے ساعت ءَ سید احسان شاہ ءَ چاہسر اسکول ءِ نودربر دلبڈی دات ءُ گوشت کہ وانگ ءُ زانگ ءِ وڑا جان سلامتی جسم ءُ دماگ ءِ واستہ لیب ءُ گوازی المی ایں۔ دیمتر ءَ آئی ءَ گوشت۔ انشاءاللہ مزن بے، افسر بے، انتظامی پوسٹانی سربرہ کائے یا سوشل لائف ءِ توکا بہتریں اسٹیٹسے انشاءاللہ کنے حاصل۔ اولی شمئے کار ہمے بہ بی کہ ہرچ کارے کنے ایر بالکل پلاننگ ءِ گوما و صحیح معنی بکنے۔ اور اسلام ہم گوشی کہ ہر کارے کہ بی آ عمدگی ءِ گون بہ بی، آ خوبصورت ءِ گون بہ بی، آ پلاننگ ءِ گون بہ بی۔ اسکول ءِ سینئر استاد ریاض احمد ءَ سید احسان شاہ ءَ اسکول ءِ جیڑھانی بابت ءَ گوشت ءُ لوٹ کت کہ ہائی اسکول چاہسر کے جماعت دہم کے طلباء کے لیے آل بلوچستان اسٹڈی ٹور۔ نمبر 2، اسٹاف کی قلت، اضافی post, P T I, P T E, J V T, J E T. تیسرا پوائنٹ، گورنمنٹ بوائز ہائی اسکول چاہسر کے پرائمری سیکشن کی مرمت، گورنمنٹ بوائز ہائی اسکول کا جو چار دیواری ہے، لوکل گورنمنٹ کی طرف سے ادھورا ہے، اس کام کی تکمیل، اضافی آسامیوں کی تعیناتی، تین اسسٹنٹ جنرل خالی ہیں اور ایک ڈرائنگ ماسٹر کے لیے ایک پوسٹ بھی خالی ہے۔ ہم صاحب موصوف سے استدعا کرتے ہیں کہ اپنی اولی ترجیحات میں سے ان تمام مطالبات پر غور و خوض فرما کر اولی ترجیحات دے کر ان کو فرسٹ پرائرٹی کی عملی جامہ پہنائیں گے۔ گڈسرا ایم پی اے سید احسان شاہ ءَ گوشت کہ تربت ماڈل سٹی پروجیکٹ ءِ فیز 2 ءِ تہا جان سلامتی ءُ وانگجاہانی جیڑہ ہم مان کنگ بنت۔ عکسکش بلال باریوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔